اللامركزية تقتضي إنه الصلاحيات تاع البلدية تكبر. والصلاحيات تاع بلديات الأخيان هما 3 أنواع من الصلاحيات. ثم صلاحيات ذاتية، donc des attributions propres. اليوم حضرنا فورماسيون تحكي على التنمية المحلية الدارجة للمدارس أو لكل ما يخص ولوج الأشخاص ذوي الإعاقة. تعاوننا على التعلم كيفاش ندربوا على تقديم مشروع محلي للصورات المحلية نتاعنا. يرسلنا على الأقل قاعدة بيانات واستراتيجية علمية في تدخلاتنا في المخططات المستقبلية معناتها. قبل لي سني أنا بنزرت شفنا الصلاحيات. بوجود تواجد هانديكاب انترناسيونال عملنا برشا حاجات. ثم معناها هما رسكلوا المربين اللي موجودين في المدارس، رسكلوا الاخصائيين الاجتماعيين، رسكلوا الاخصائيين النفسيين. انا بشرت برشا صغار ونهزوا مثلا اللي عنده طيف التوحد ولا عنده ابناء التلوثه، نهزوهم الروضه مثلا الكريش، اللي في الكريش من عمر نهار حتى 3 سنين ما عندهاش تكوين في الميدان هذاك باش تلهبك الصغير هذاك شكون بيه يدخل التعليم، المعلمه ما هيش قابلاته، يدخل المجتمع بيته ما هوش قابل. أما نقطة هي العمل التشاركي بين مختلف الجمعيات الفاعلة والأطراف الفاعلة في التعاون. الفكرة من وراء التكوين هذايا مش فقط اللي نحن نكونوا لي زاكتور هذوما على المخطط التنموي المحلي الدامج، ولكن حبيناه يكون بلوتو مومون ديشانج. نظرت محتل المرتبة الأولى في المشاريع اللي هي قاعدة تبني في المدارس للصغيرات، يعني خاطر احنا تاع سبيسيفيتي نتاع بنزرت اللي هي يعني البني نتاعها قديم شوية من عهد الاستعمار مع فرنسا، دونك كيف قاعدين يبنيو في المدارس. انا سالت قلت له يا اخي المدارس اكسيسيبل ولا يعني تبني في بيت 4 حيوط ما فماش لابون لا فما هكا استراد فيها ثوم ما فماش استراد نورمالمون ينحيها جمله، يعني ما فماش اكسيسيبيليتي. قعدوا باهتين كيفاش يعني في مع مهندسين ومع كذا على البسيكولوج سكولي الوغ سي تري امبورطون. انا نراها مثلا انا عندي انفون هيبر اكتيف، نجي انت تعمل له مدرسه الكل يضوي شاعله من هنا شبابك ومن هنا شبابك ما نعرفش شنو، يعني ديجا لافون يبقى اكتيف يبقى فيغ لي بيان بيان فوالا فماش يعني فهمت حتى يردوا لي. كيما شخص في ذوي الإعاقة هو على شادرولا من الجر وتبدا المدرسة نتاعو ماهيش مهيئة، أكيد ماهوش باش ينجم يدخل يقرا كيما بقية الناس. كانت الطابلو نتاعو ما يكونش يتحرك، ما ينجمش يكتب على السبورة باش يحس إنه عاجز في الوقت هذاك، معناها باش يحس روحه خارج التلامذة ما هواش كيفهم. هذه حرف التاء في أول الكلمة. نعم أحسنتم جميعا. نعم إذا مريم مكانك في مكانكم. نعم الآن آباء لهم تمثلات أيضا لما يعني يأتون بأبنائهم لتسجيلهم بالمؤسسة، فهاجس الخوف يعني من أنهم سيهملون يعنفون، ولكن نحن نطمئنهم بأننا سنعاملهم يعني معاملة جيدة كسائر الأطفال وبدون تمييز. كنتمثلات أيضا بالنسبة للأستاذ، لأن التلميذ يعني عندهم هواجس أنهم يعني يكون مثلا عنيف ولا يعني حركي، ولكن مع ذلك يعني بحكم يعني التجربة ديالهم والتكوين ديالهم
يعني يحاولون يعني ما في استطاعتهم لدمج هؤلاء الأطفال بشكل تدريجي في أقسام. يلا مستعدين؟ ارفعوا الألواح، ارفعوا اللوحة. جلس كما كنديروا اللوحة. نعم في خطأ ضعي اللوحة مسحي داكشي واجبنا. عملت التكوين لرميت أسامة في آخر القسم ولا تركته هكذا، ولكن بفضل التكوين الذي أشار إلينا بأن ذلك الطفل هو الشخص الذي يجب أن نعطيه الاهتمام الأكثر والأكبر، وذلك الطفل الذي يجب أن نقربه وأن نضعه أمامنا لكي نحرسه ولكي يكون دائما أمام أعيننا. هتميليش هتميليش 19 14 مزيان انتي زوينه انتي مجتهده صافي برافو عليك انا شكرا لك يعني غنديرو جوج فتحات يلا شكرا فقط كافي بهذيك الادوات اللي عندك تتعامل مع الاطفال اللي هما مختلفين. محتاج الاطفال المختلفين لمشروع تربوي فردي. المشروع التربوي الفردي هو تفريد التدخل وهو تفريد النجاح وهو نوع من التسطير ديال الاهداف اللي كتواكب القدرات ديال هذاك الاطفال في اطار الوصول ما يستطيعوا انجازه من داخل المنهج الرسمي. ما كنحقوش ليه، كنتجنبوا وضعيات الفشل اللي يمكن تخلق ليه هو مشكل نقص وكنحطوه في وضعيه النجاح اللي كيحس فيها بالثقه بالذات. Les projets personnalisés ne sont pas là aussi normatifs. En fait, il y a un fil rouge qui lui est normatif. Pour cet enfant, on pense que c'est ce à quoi on doit arriver. Mais comment on va y arriver, ça on peut le changer, on peut prendre un projet, on peut le déchirer, dire bon ben on s'est gouré, on va refaire quelque chose d'autre. Dans le projet, on fait intervenir aussi les parents, parce qu'on estime que le parent peut apporter quelquefois ce que nous on n'arrive pas à faire ici. باش نعملوا لي سباس دو كونسيرتاسيون. البروجي نتاعنا اللي بازي سور اون ابروش ديلي معناها نتاع تنميه محليه دامجه. دونك نحبوا لا موبيليزاسيون ليدونتيفيكاسيون ميم تاع لي زاكتور تكون من عندكم انتم اللي تعرفوا شكون بالرسمي عنده القدره انه يبدل القرار اللي انفلونس وشكون اللي وجوده باش يكون وجود سوري ومش باش يبدل حاجه كبيره. دونك انتم باش نعطيكم الشعله بعد لا فورماسيون هذايا. خالد الفكره من المخطط التنموي المحلي الدامج هذا اللي يدخلوا لو فولي هانديكاب في البرامج المحليه اللي يتكتبوا دونك عن طريق المندوبيات الجهويه للتربيه للشؤون الاجتماعيه للصحه للنقل. العنصريه في الكبير مش في الصغير. فهمت؟ مالغري انا كي جبت الاطفال تبع السونتر دو تام وقررنا ان نعملوا لهم انتغراسيون في رياض اطفالنا. من الاول لقيت ان بو دو ديفيكولتي، والحق الحمد لله خاطر انا تكفت العمليه ديما معناها نجيبوهم. ما عادش لي كل مناسبه احنا مع بعضنا، كل مناسبه احنا نقراو حساب اللباس التقليدي، نقرا حساب لونفون هانديكاب، حتى في الخيط له معناها ملابس كيفنا احنا. ما شفتش انت لا ديفيرونس حتى في لي تابليي، ميم لي تابليي معناها كيف كنا علاش نستناو حتى تجي المدرسه باش نجمو نحنا نتكلموا على الادماج المدرسي؟ علاش ما نعملوش في هذا الاطفال؟ وعملنا ثلاثه روضات شراكه فيها تكوين تاع المراوضات وفيها دراسه الحالات تاع الاطفال اللي عندهم صعوبات
والاطفال اللي عندنا نحن كيش نجموا نرافقوهم في روضه الاطفال وانطلقت. نجحت العمليه هذيك، اعداد الروضات زاد ضاعف. الطفل اجي نحكي لك احنا هو شنو هي رياض اطفال؟ رياض اطفال تحط فيه انت المبادئ من الصغر، المبدا انه يتعامل مع هذاك يسمى خويا، ذاك احنا نعاونوه، من بعد شكون باش يلقى؟ باش يلقى عباد اخرى اون اوتر مونتاليتي. علاش احنا ماذا بينا تتكثف الفكره هذه تتكلف على رياض اطفال، ونعملوا فورماسيون ميم للمنشطات للزانيماتريس كيفاش يتعاملوا مع الطفل المعوق. دخلنا كعنصر ولينا نحن نمحور معناها اكثر من الروضات، خذينا حيز نحن ولينا معتبرين اكثر. وتطور معناها عدد نتاع القبول نتاع الاطفال ولا اسهل، معناها الروضات ما عادش ثمك الصعوبه، ما عادش. نحن زدنا قلنا ندعموا هالعلاقه هذه، وكان نحن نعملوا اشياء اللي الروضات ما عندهمش يولي هم يستفيدوا منها. باي باي. يبقى شن اخذ معايا رد بالنا نظمين بالجيشة هي نداء في خلق مريم في الوسط مريم. الجمعية هذه تأسست عام 1986، مجموعة من الأولياء اللي أطفال نتاعهم عندهم إعاقة ذهنية المدارس رفضتهم. البداية كانت 20 تلميذ وتطور العدد هذا حتى تجاوز وصل 190 تلميذ في سنوات سابقة. السنة 158 تو. كل حال هذا شكون باش تحطوا؟ صحيح صحيح. علاش حطيت لها انت وجه يضحك؟ علاش حطيت لها وجه يضحك؟ علاش؟ Quand on a commencé sur rien du tout. Il n'y avait sur la wilaya d'Oran aucune structure de prise en charge des enfants infirmes moteurs cérébraux. Dans la première classe expérimentale que nous avions créée en 2001, il y avait 2 enfants. Il y avait ma fille et un petit garçon. Nous, ce qu'on voulait à la base, c'était d'abord une structure pour que les enfants sortent des maisons et soient dans une unité qui soit une unité éducative, puisque l'école ne pouvait pas les accueillir à l'époque. Et en même temps, on voulait transmettre l'expérience qu'on avait eue avec Amira, donc ma fille, vers d'autres enfants. Et puis, on s'est un petit peu élargi. On s'est rendu compte qu'il y avait des enfants qui avaient la possibilité d'aller à l'école si un certain nombre de conditions étaient remplies au départ. Alors, ces conditions, c'est l'accompagnement. Moi, je reste persuadée qu'on ne peut pas prendre un enfant en situation de handicap. De handicap avéré, pas un handicap moteur où la tête est parfaite. Un handicap qui touche les fonctions cognitives ou comportementales. On ne peut pas le prendre et le mettre à l'école. Il faut le préparer à l'école. Ils ne parlaient pas au début, il y avait juste de l'écolalie, des sons répétés sans plus. Je suis arrivée déjà à enlever la couche à plusieurs, il y a Ahmed, il y a Rajab, Asma. C'est des TDAH, donc c'est des enfants hyperactifs, sans capacité d'attention ni d'attention partagée, et elle, son travail, c'est de les stabiliser. Quand elle pense que l'enfant est capable de suivre un enseignement, à ce moment-là, elle le sort de la classe pendant une journée, une matinée, tout dépend de l'enfant.
et il va dans un autre groupe avec une autre éducatrice. Ce qu'on va faire à partir du mois de janvier pour le petit Ahmed, celui qui a dit le nom de ses camarades, parce que maintenant il est complètement conscient, là on va lui faire un programme scolaire. Soit pour certains, comme la fille Yara, on va faire les fondamentaux du programme scolaire, c'est-à-dire la reconnaissance des formes, des couleurs, l'éveil, nous on appelle ça des activités d'éveil, quand on estime que l'enfant est apte, sur le plan comportemental, sur le plan cognitif et sur le plan de la socialisation. Donc on se dit, on va essayer. زيد حسام نون هاء هذوما يعملوا في كل زمان هذوما انا مفاتيح يلا محمد هاي محمد كمل قلنا لازم نحن ننوعوا لي زاتيلي، اللي تعلمت عملناها بطريقه الشاروكي، وهذيك الحاجه اللي تعلمتها من لونديكام انترناسيونال في لي فورماسيون تاعي. حتى ساعه يمشي هو يعمل حصص عند الارتوفونيست وما تمشيش بالقدام، وكي يجي لهنا تولي عنده فرصه باش يتكلم، باش يولي يضحك، باش يولي كذا، نخرجوه من الاطار نتاع العزله اللي حط فيها روحه، ولا هكا الانكماش نتاعو ما يحبش يتعامل مع الاخر. هذه ورشه مهمه برشا، تنجم تعاون بالكدا الاطفال باش ينجم باش يولي ينجم يتكلم، باش يولي ينجم يعبر، باش يولي ينجم يفهم. انا عبير انا غادي والاقسام اللي فين تجي كل اتيلي اختارهم، وكل معلم اختار الاتيلي نتاعها. كي تعطي الواحد اون مارج دي ليبرتي كيما هكا بشويه حريه يولي يخدم. Voilà, très bien. Voilà, très bien. Alors, tu vois là. Bravo, bravo, bravo. Ça, c'est une activité et un loisir en même temps. Deux en un. Ahmed, dire haka. Haka. Tayara hak. Bravo, très bien. Bravo, très bien. L'enfant, des fois, on travaille une activité cognitive. Ils m'ont dit, ah c'est bon, on peut sortir pour faire la psychomotricité, ballon. Si on trouve l'enfant, il a envie de sortir et faire cette activité, on fait sortir. Merci. Voilà. Merci beaucoup. Et notre remerciement pour la commune de Bouzguel. Merci beaucoup. Mais l'idée vraiment souhaitée aujourd'hui, c'est de travailler autour d'un comité de concertation où il y aurait les différents responsables des différentes structures et des différentes compétences, les maires, les directeurs hospitaliers, l'éducation. On commence à connaître tous les obstacles de l'association et les obstacles du handicap. Maintenant, il faut trouver comment travailler ensemble pour mettre les moyens pour ces enfants. Et je suis convaincue, l'association elle est convaincue de la bonne volonté. Nous, ici, on a des éducateurs spécialisés. C'est des psychologues, c'est des orthophonistes, c'est des psychologues de travail. C'est tout. Ce n'est pas des enseignants, comment dis-je, ordinaires. C'est des enseignants spécialisés. Mais il reste, par exemple, bon, le problème de personnel de service, comme de la femme de ménage, par exemple, des gardiens. On n'a pas. C'est la commune qui leur donne, le cuisinier, qui leur donne tous les gardiens, tous les services, l'éducation, l'enseignant, le directeur. On veut vraiment qu'on soit considéré au même titre
que les écoles publiques. Je suis médecin de la santé scolaire, donc de part je fais le lien un peu avec l'école aussi, ça me permet de renforcer ma compétence dans le dépistage scolaire. Les enseignants, dès qu'ils me voient arriver à l'école, ils viennent me chercher, voilà, j'ai tel ou problème, je veux proposer telle ou telle solution pour tel enfant, donc du coup ça me permet à moi d'avancer dans ma pratique au niveau de la santé scolaire. Donc je fais le lien beaucoup avec les services extérieurs à l'association, avec les associations aussi, d'autres associations qui travaillent dans le même domaine, avec les ONG telles que Handicap International qui nous accompagnent beaucoup dans nos différents projets. On s'est aperçu qu'au niveau du centre psychopédagogique, on accueillait des enfants vraiment tardivement. Ils nous arrivent vers 10-12 ans et là c'est un peu trop tard pour travailler la scolarité, d'où la nécessité de ce dispositif précoce qui accompagne vers l'école. الطاولة عندي ثلاثة ميس عندي ثلاث كرايين فوق الطاولة سرسيت تحت الكرسي كرة قدام الكرة الأزرق سرسيت فوق الكرة الأخضر سرسيت تحت اسمع برافو هكا خوص برافو ماما برافو يعني يتكلم هذا شو تواجع ثاني بدا يضغط ليش شو إثنين جيد يواجع واحد ستة جيد يواجع سبعة جيد يواجع ثلاثة جيد صفر جيد جدا عمار برافو نفوت الرياضيات مش حكبة علامة كاملة. C'est un enfant qui est en deuxième année, donc il faut savoir d'abord ses compétences acquises au niveau de l'année précédente pour savoir est-ce qu'il a des compétences à suivre le programme de l'année prochaine ou pas. On a commencé par la lecture des lettres, mais il n'a pas encore arrivé à lire des mots. Donc cette année, on va travailler sur la lecture des mots. Ensuite, sur la notion de quantité, il comprend la quantité moins que ou bien plus que. Donc on va travailler sur la comparaison, pas de quantité, mais la comparaison des chiffres et des nombres. جيد لونس الأخضر جيد جدا ممتاز. هيدا كتبقيتي تيرا اش تحكي برافو. On élabore un projet personnalisé selon les exigences ou bien les besoins de cet enfant. C'est tout un programme avec des adaptations pédagogiques à suivre au niveau de la maison, au niveau de l'école et au niveau de notre établissement. Actuellement, je suis dans la démarche d'adaptation du programme. Donc j'ai commencé par le programme de préscolaire et les fiches techniques sont toutes adaptées pratiquement, soit en langue, soit en maths. Donc on fait toute une synthèse pour élaborer un programme personnalisé de ces enfants pour que suivre et avoir la coordination entre le programme de prise en charge de réadaptation scolaire et de réadaptation orthophonique. شي كيبقى اللي عايشهم تيشي طروح هكا يجهضوا ويهضروا نشكشو على كريش سبوس النص كيف زوينة 10 وردان زوينة لعبة غرسان الهضرة ابري من سيماسون كاين كي نسوي كي الهاب ديالي جالس خاصني نعرف شي طروح إلا تعاون ملي كيدسر ونجالس يكونسي يهضر ديك حنا ديال ترونسبوزي كار ترونسبورت ويحوجي عاد يلا بفرح المالي وزير صاحبي فرح إلا بيان وخا ديالو يكونس كيعيش في هاد الشيء لويس نانيت لا كي لورتوفونيست ابري سيبتمبر شفنا في دابا صافا كومونسي تامليوري شطا زاد بسيكولوج لورتوفونيست صافا ميو داكشي كيخص يامليوري كلاس لا راك اليوم راني ندي يقراو نتفهم انا لا بوس نفهم غاري مي فوا صعبه كوماسات نفهم نفهم الحوايج امكي راه يمكن يقيم ديالك امكي ما يعدى ديك اللي قاعد يصير
الترويض ديال الاطفال ديالها، المشاكل ديال ماشيين مهملين في هذا يخدموا معاهم، وكل ما خدموا معاهم كتحس الحاله. كنحاولوا نوريوهم مجموعات اخرين كما كتبوا مجموعات ديال الدعم، يعني الاسر بيناتهم، الوليدات كنحاولوا نجمعوهم بيناتهم باش شي كيشجع شي. مركز توجيه الارشاد بسلا كنستقبلوا الحالات اشخاص وضعيه الاعاقه، كنبداو بالاستقبال، من بعد الاستماع، من بعد تشخيص الحاله، درس جميع الجوانب ديال لوكا سوسيال. اهلا وسهلا سميه، لاباس عليك؟ بخير؟ الحمد لله. صحه لاباس؟ دابا دخلتوا المدرسه صافي بديتي القرايه؟ دابا في اين قسم هذا العام ان شاء الله؟ Deuxième année scolaire. ها؟ Deuxième année scolaire. كوليج مزيان. صافا العام صافا شويه مزيان؟ مزيان. وبابا ديال مزيان. سميه هي بنيتها معنا مخاطه مع النادي مع الكليو اللي كتبقى صغيره. صغيره. ها؟ 6 موا. كانت عندها 6 موا، بدينا سنوات وسنوات وحنا بقينا كنشوفوا كاع الاحتياجات ديال ساميه. كانت في الاول كتحتاج الاباغي، كتحتاج لواحد بروتيز ديال الجلد، وصبنا لها الجلد بدات تخف. أكثرية كنلقاهم في المدرسة، ومن لاكريش وحنا مصاحبين، يعني في الساحة عموما كيعاملوني بحالي بحالهم، يعني تنضحكوا جميع، تنهضروا جميع، يعني ما كاينش داك التمييز ما بيني وبينهم، ولا لا انتي هكا حنا ما نهضروش معاك ولا هذا. دابا ساميه راها تبارك الله كما قلت لك راها تحدات بزاف ديال الحوايج، وهذا الشيء كيساعدنا باش نفكروا نحسنوا الوضع ديالنا. انا كيما قلت لك راني دابا كندير لانفيرميير دوزيام اني، تنتمنى من الله نشد الدبلوم ديالي ونلقى شي خدمه باش نعاون الاسره ديالي ماديا ومعنويا. L'association a participé donc l'année passée sur une visite d'études au Maroc. Encore cette année, ça a été le tour de l'Algérie. L'année prochaine, ce sera le tour de la Tunisie. L'idée, c'est vraiment de voir dans les différents pays du Maghreb comment ça se passe, comment le développement local de l'approche handicap est pris en compte et comment les différents dispositifs sont développés. Application ou pas des associations, application ou pas des pouvoirs publics, donc des différences parfois notables, mais souvent on s'est aperçu que le contexte global du Maghreb nous réunit autour de ce besoin particulier du handicap et de la scolarité. On veut vraiment s'inscrire aussi dans des dynamiques régionales qui soient plus fortes, porteuses de propositions pour que ça change au niveau du Maghreb. Donc, parce qu'on a aussi les mêmes problématiques avec nos voisins et nous espérons donc faire un portage commun sur un collectif et des propositions aussi concrètes en faveur de ces populations-là. Aux autorités, je ne demande pas la priorité, mais je demande l'égalité. Ça passe par la formation, ça passe par le travail de réseau et ça passe par la concertation aussi avec les associations régionales.